اما ہرچی پارٹی ہستے، اما کوشش کنگا ہے کہ اما مڈل کلاس مردماں را کارے، تاکہ مردم، ہنو ہمیں ایک فیمیل ہے، ہستے، بانک کلثوم نیاز کلثوم نیاز، او کہ ایم پی اے۔ ماشاءاللہ کار کنگا ہے، مرچی شتہ امریکہ یک ماہ واسطہ ٹورا۔ تو ہر مردم کار کنگا ہے۔ پیسرا ہمیں گورنمنٹ بوت، الحمدللہ، ڈاکٹر عبدالمالک بلوچ صاحب ہے، ہما خضدارا یک میڈیکل کالج جوڑ کرتا اور یک یونیورسٹی کمپس جوڑ کرتا، تو ادا لورلائی ءَ بھی، تربت ءَ بھی۔ بچار ہرچی، ڈاکٹر صاحب، ہر کجا علم دوست مردم بھی، آٹومیٹک اودا شعور بھی۔ ہاں، شعور بھی۔ یقین کنے یک منے یونین ہے، بلکہ وارڈ ہے۔ یونین نہیں، وارڈ ہے۔ وارڈ ءَ من تقریباً 12 اسکول جوڑ کرتا ہوں، 12 اسکول۔ آ بلڈنگ اور 250 چے پوسٹ کریٹ کرتا بلوچستان گورنمنٹ ءَ۔ اور سئے اسکول ءَ آرا من چے پرائمری ءَ مڈل جوڑ کرتا۔ ہمیں ہاترا کہ ہمیں علاقہ ہر کجا اسکول بھی، اسکول ہمیں قومی اثاثہ ہے۔ اور مردم آٹومیٹک مردم ءَ شعور بھی، مردم دیما رہے۔ بچار ہر کجا تو برو، جاہل مردم نہ فوج ءَ عہدیدار بھی، نہ جج بھی، مطلب ہچ جاگہ ترقی کت نہ کن۔ بالکل، بالکل۔ تو ہمیں خواہش ہے کہ ہر گلی گلی ءَ ہر جاگہ ہم اسکول جوڑ کنے اور مخلوق اویئرنس پیدا کنے کہ تاکہ گونڈو دیما رہے وانے۔ باز جوان۔ لازمی اویئرنس بنیادی مسئلہ ہے، پرچہ کہ بلوچستان سک پدمنتگیں، یکے بلوچستان ءِ دمگ یک علاقہ چہ دور آں، شہراں چہ کوچگ و دیہات دور آں، آہانی روگ و آہگ یک جیڑہ ے، پدا غریبی و نیزگاری وتی جاگہ استیں۔ تو لازم اویئرنس ہم بلاہیں چیزے، صحت ءِ جان سلامتی ءِ حوالہ بھی یا وانگ و زانگ ءِ حوالہ بھی یا زند ءِ کجام بھی پڑا بھی آئی ءِ ترقی المی ایں، تو اے بابت ءَ کار کنگ ءِ ضرورت استیں، جہد و محنت ءِ ضرورت استیں۔ تو لازم مئے مجلس ءِ مقصد ہوں رنگ بولان ہمیش ایں کہ ما اویئرنس بدییں اور سرپدی بدییں، ما وتی مہمانانی خیالاں، فکراں شمارا سر بکنیں۔ شرپدراں، رنگ بولان پہ شما ایں، شما بھی کجام بھی حوالہ ایکسپرٹ ئے، زانتکار ئے، کجام بھی حوالہ یا وتی خیال ئے، وتی دمگی بابت ءَ ظاہر کنگ لوٹے، مئے پلیٹ فارم پہ شما ساڑی انت، شما اتک کنے، ہوار بوت کنے۔ تو اے نیمگا باز کار کنگ ءِ ضرورت استیں کہ اے نیمگا باز دیما بروتیں و ترقی بی۔ جی منور، انچو گپ مجلس تعلیمی حوالہ بوگا ایں، سماجی ترقی حوالہ بوگا ایں، تو ایک مزنیں ڈیولپمنٹ اے حوالہ بوگا ایں ایجوکیشن حساب ءَ۔ مجموعی طور ءَ خضدار ءِ توکا کسکر تعلیمی ترقی ہوں وتی جاگہ استیں، تاکہ مشکے بی، آواران بی، اے حالات ءِ توکا غریبی وتی جاگہ ایں، بلے ہما کمٹمنٹ، ہما جذبہ کہ پیش زمانگ ءَ جنکانی توکا نہ بوتا۔ جی۔ جنک کسان عمری ءَ سور داتگ، مرچاں ہم استیں، بلے کم و باز مرچاں جنکاں وتارا فکرے بوتا کہ ما دیما بئیں، تعلیم حاصل بکنیں یا کہ کسان عمری ءَ سور نہ کنیں و ما وتی یک عہدہ و منصب ءَ برسیں۔ یک کمپٹیشن، یک مقابلہ ہوں جنکانی نیمگ ءَ اتکا۔ اے رجحان چچو سماجی و معاشی و تعلیمی ترقی واسطہ ذمہ دار ایں؟ سر، اگاں من گوشیں کہ مطلب زاکانی تہا ماشاءاللہ اے چیز باز، باز نوں اے جذبہ پیدا بوتا۔ اگر ماس پس آوانی سانگ و سور کنگ بلوٹن کہ آ مطلب آوانا ما چے پکناں، آ گوشن نا، مارا ڈسٹرب مہ کنے کہ ہما وتی وانگ ءَ دیما ببراں۔ آوانی دل ءِ تہا ہما وانگ ءِ محبت، ہما شوق، ہما جذبہ ہستیں۔ یکے تو وتی چاگرد ءَ گوں مطلب چارگ ءَ انت، ریس کنگ ءَ انت، یکے تہ شوق ءُ رجحان پیدا بوگ ءَ انت، دومی آوانی دل ءِ تہا ہمے چیز ہستیں کہ امرا مطلب گوں معاشرہ ءَ دیما روگی، امرا وتی ثقافت، امرا وتی بلوچ قوم بھی دیما برگی، ہمے خاطرا کہ مرچی باندا جنکیں زہگ ماشاءاللہ باز دیما روگا ایں اور باز آوانی جند ءِ تہا ہمے شوق پیدا بوتا۔ ماس پس بھی سپورٹ آوان گوں باز ہستیں۔ جاگہ جاگہ ءَ زہگانی وتی شوق باز ہستاں، جاگہ جاگہ ماس پسانی بھی باز شوق ہستاں۔ اور اے چیز ءِ تہا زہگ مرچی باندا ماشاءاللہ باز ایکٹیو آں اور باز جنک دیما آیاں۔ باز جوان۔ میر اشرف، انچو کہ ازمکارانی گپ جا، پرچہ کہ ازمکار مئے لازم سرکار حوالہ اولی ویلفیئر ہم نیستیں، بلے آرٹ و فن قوم ءِ یک پجارے، زبان بہ بی، کلچر بہ بی، تو مئے ازمکار لہتیں سنگر گشندہ ہستاں کہ آہاں وترا نام جوڑ کتا، آہانی مطلب ایش کہ زر پیدا کت کناں، آہانی معاشی مسئلہ، ولے مئے گیشتریں مئے سازگر بباں، بینجو نواز بباں، طبلہ نواز بباں، تو آ معاشی حوالہ بدحالیں زند گوازینگا۔ تو اے نیمگا چی کار کنگ ءِ ضرورت است ایں؟ سرکار ءِ مستریں ذمہ داری ایں، بلے ایش کہ پدا بھی مئے معاشرہ ءِ توکا کمیونٹی ءِ بلاہیں رولے کہ اچو تئی وڑا اخلاقی سپورٹ کنگ و آہاں موقع دیگ۔ جی۔ سر، ہمے علاقہ من گوشاں کہ اما بلوچ راج ءِ ہمے بدنصیبی کہ اما وتی آرٹس، ہرچی فنکار است، ایشی ءَ اما باز کنجوس کنگ ءَ، ایشی پروموٹ ءِ واسطہ۔ نس نہ کنگ ءَ۔ بچار، اے باز بزگیں مردمے، اے دل ءِ صافیں مردمے، ہمے خوشی ءَ غم ءَ اے مردم کائیں۔ جی۔ تو من صرف وتی راج ءَ یک ریکویسٹ کنگ ءَ کہ بھئی، اگر شمے وتی پروگرام بیگ ءَ براہوئی یا بلوچی ءَ، مہربانی بکن، شمے درا فنکار ہمے واسطے محترم ایں، بلے وتی زبان ءَ بلوچی بی، بروئی شاید مئے زبان بی، شما وتی اے فنکاراں پروموٹ بکن، وتی غم خوشی ءَ ایشی ءَ انوالو بکن۔ جی۔ سر، ہمے لوکل سطح باز فنکار ہستی بالکل آئی گون اکس زر نہ کہ اما کوئٹہ کائے وتی یک درخواست دے یا نوکری واسطے یا آرٹس کونسل ءَ، اے باز مشکل اے۔ بلے اما بلوچ یک کار کنے کہ اما ہر وقت ایشی ءَ وتی پروگرام ءَ انوائٹ بکنے، ایشی ءَ کمکے فنانشلی سپورٹ کنے تاکہ اے بیچارنی مسئلہ مسائل حل بی۔ انو یقین کرے کہ ہمے باز مزنیں یک فنکار بوتا، محمد رمضان زیدی والا۔ ہاں۔ آ بیمار بوتا، من ایشی بچک منی گون آتا، پدا من وتی حوالہ یک ایشی ویڈیو جوڑ کرتا، اپیل کرتا پورا دنیا، پدا ای بیچارہ زر مر رستا، بلے اللہ ایشی مغفرت کرے، فوت بوتا، بلے اما ایشی واسطے باز جدوجہد کرتا۔ 20، 25 لاکھ ایشی منی تھرو مردم، ڈنی مردم، ہمے عمان، دبئی، بحرین، مسقط آ دیم داتا۔ بلے پراپر ایشی، آ فنکارے واسطے گورنمنٹ اے وڑے چی نہ کرتا۔ ہاں۔ ہر مردم ءَ اگر تعلق ہستے اور اپروچ ہستے، آ کائیں ایشی مسئلہ حل بی۔ باقی کسان درستاں اپروچ کت نہ کناں، درستاں انچو سفارش نہیں ہو۔ بالکل، آ بیچارہ، باز ایشی مسئلہ مسائل ہستے۔ باز جوان۔ بعدیں مسئلہ جیڑہ گیش و گیوار بباں، لازم دروہیں آرٹسٹ و فنکارانی واسطہ موقع دیگ بی۔ محمد بلال سولنگی، گلفام سولنگی، غفران سولنگی چہ چولستان ءَ، ماشاءاللہ۔ کماس سارانی، مونیکا پارس، حمزہ مشوانی، لیاقت بلوچ، کاشف بلوچ، نور احمد بلوچ، شما درستانی منت۔ میر صاحب، انچو کہ موسم ساچان ایں اور ورگ ایں، وشیں موسم و ہور ہم پدا ناکو فیض محمد سوت بھی چون ایں؟ ناکو فیض محمد۔ نو بیا بلائیں ہمے فنکار بلائیں بوتا، اللہ لیجنڈ ایشی عمر دراز کنے، ایشی پورا خاندان بلوچ راج واسطہ باز قربانی بوتا۔ اے واجہ یک گپے جست کنے، اے ہرچی فرمائش کائے درا بلوچی، نہ، باز سر مردم مختلف سولنگی، پرزکان سندھی، بلے